بابر ku jiray shirin bataal marka waxaad leedahay inta soo sarkaal ba amarka bixisay arintan taliyaha xooga iyo saraakiish la socotay ayaa amarka dhiibay waa maslax maxamed siyaad barre maslax maxamed siyaad barre duudi maxamed nur duudi سعيد مارينو جرين ومسح ما حوية وزارة كاشان دك وحكا لي مياد مرخاتي أهلي سأحدي رقاسو إلا دلوية وحن عاد لأذا هاي رقاسة فلي أما أمريكا بحي حدي أي إيدا هدان ما نان أهين أما ما نان سمين مرخاتي ما أهلي سأ بس روبي سأمرك محكمة لو سؤال واي رقي رقا لا هاي سؤال شي محكمة دي هلا قارو هذيكي هذا هلكم وحن وفر دينا ورئيس بنا ديك هقالي قلال مرخاتي الوحلي in uu ka dambeeyay maslax maxamed siyaad iyo saraakiisha aad sheegtay duudi saciid marino iyo raggaas inay ka dambeeyeen ragga amarka ciidanka inuu halkan yimaado ayaa bixiyay kula taariikhay adiga waxaan halkan gaashaan la sharci jacab dhigay waxaan halkan u fadhiyay aan xugta kaaga doonayaa oo taa weeyaan amarka ciidanka inuu halkan howlgal ku fuliyo waxaa bixiyay general maslax maxamed siyaad barre iyo jaalladii la socday yaa bixiyay inuu amarku halkan amarka ku yimaado ragga kale amarkooda ayay ku yimaadeen iskama imaanin fulintu waa gooni waa iska warsan doona raggii falkan fuliyey xasuuqan fuliyey yaad ka carabaabi karta ogaanshaha kow taliyaha gaaska diiriya xirsi labo ninkii fuliyey gacanta ku fuliyey waxa weeye dhagabcayr waxaa la yihaha axmed nuur xasan waxaa la yihahdaa axmed nuur xasan baa la yihahdaa dhagabcayr baa loo yaqaana aniga wala gaxay laga yaqaanay waxay aad walgal ku furi jiray ninka ayaa gacanta ku fuliyey wax saraakiilo ku hooseysa ama askartii fulisay cid iyaga miyaad waxaa markhaati ka ah arrintaa yarowi markaa nimid annagoo nin xabaalayna yaa nin hadda ka hor igu yiri isla annaga weliba ninkaa la tiriya isku dhow yihiin yaa wuxuu yidhi adba dad baa laysa anigu igu yiri mataayir maxaa dadka ulaynaysaa waa igu sheegi doonaa annagoo nin xabaalayna yaa shufeerkii baroonka waday ayaa sheekeeyey aadanka moobaal yahda baroonkii dadka lagu laayay baroonkii maqulayd baroonkii asqori baa lagu laayay dadka baroon lagu laayay baroonkii saddex gaar wardiyaha ahaa meesha taagan hal baroon iyo laba gaarib ahayd oo laba gaarina dadku sheegay gaarir askarta iyo baroon markii kale tashaal loo gudbiyay dadaanaan loo gudbiyay yaa shookeeyey raggii markhaatiga ahaa ninkii anaa u yeeray kaalibaa ninkii u sheekeeyay dhegeysaa arrinkan wuxuu ka sheekeeyey sida u dhaceen ragga markii la leexiyey oo meesha lagu leexiyey nin kabtan iyo waxaa la dhexgalay waxa habaa diiday ragga la leenahayo askar badan oo ku raacday meeshii muran baa dhexdooda ka dhacay waagi baa ku soo baryey shan nin oo dhagabcayr ku jiro askartii ay nooshahay qaarkeed hadda wuu diiday markeeda waa iga shakeen magaciida wuu diiday laakiin waa la heli karaa iyo si weeye yaa ku bilowday ciida iyo nimankii xabadda war maxaa sugaysa maxaa sugaysaa ku yihi ragga saasaa xabadda loogu baa loo laayay waana la isku qabsaday meesha nin kabtana oo ismarkii igu sheegay nin morgan waktigiisa kisbaayo lagu dilay iyo laba xadigle weliba labay ahaayeen buu yiri yaa diiday in laaya ragga iyo askarka ninkaan fakaday ma u dhaadhicin buu yiri maydka agtaydu isagoo ordiga maray buu yiri markii ma tahay oo waagu soo baryay ahayd buu yiri oo ay mugti carada ku jirta maanu toogan buu yiri maxaa yeelay dadka in laaya baan rabin buu yiri aru dadkii shoobaraha sabiidan ka mid ah aru hortaydu orod ku mari halkaasu ka baxay buu ma jirtu yiri wuxuu isku xiyeyo meesha waa lagu waabareystay buu yiri dadkii baa meesha lagu xiyey wuxuu ka fakaray meesha mar jiray xoog buu ku fakaray buu yiri ninkaa laa cinjeh baa fulilaya arrinta marka ninkaa korneelka ayaa fuliyey saddexdii baabuur oo ay wateen baroonka waxaa waday aadan gaboobe mari baa u sheegay hal baabuuroo kale waxaa waday isbitaal dhahasna sharmaaka cadde sharmaaka maxamed baa la yihahdaa midna waxaa la yihahdaa dalma baa la yidhahdaa yarka dalma la yidhaahdo askartii ila socotay baabuurku ahaa baabuurka waxaa iga qaatay tayii gaaska iyo dadkaa lagu yaray noo dadkaan u meesha ka noqday xabar waa gaadiidkaagii aad kala soo baxday xeradii taangeed kala soo baxay buu ahaa nairobaan ku helay yarkii oo aan ku warsaday sidii wuxuu laayeen weliba rag saaqa ila joogay markaa warsanayay nairobi isagu sii foosha maga wax laayay waxaas ku sheekeeyey marka saddexda baabuur bay wateen saddexdaas nin baan u kala waday koreerkaasaa fuliyey guud ahaanna waxaa amarkii ugu hooseeyey taliyaha gaaska jeneraalkii amarka bixinaya ma imaan jasiira anugu weligayna ma arag xamar meeshii markii aan ka soo kabaxayna meeshaydii baan ka noqday waxaa xeradaydii baa dhahday anugu marka cidda leh anjeex baa dadka laayay
ما أمرك لا محشي ماشي وجود بالله مكين كفر يبالها ما حالك ما يعطيان يعني واسع أثنين ثالث من أول أنا وصل نقول سؤالاً حل جيد ولدي محمد سياد حل جه حسوق أصور دعائي دولتي محمد سياد ما اللي سمي وح جدي أو باريتان سمية لا ربك علي لا ربك علي تري بولس كاك علي ولا ربك لك علي شن جدي هلا قبطي لمندم من لابد من دوره بانكو أركي لكن بدو واحد تاي من دوا لودرة كوكو يلا دشة لعب بيكو أركي لو كودرة على عبد الرحمن كي كيو شري وزارة عشان نيجا هذا محكمة تير هذا أنا أتشوفه بحمر لودرة الرجل بوها وش رجعي محكمة تير إذا ما من أبو كرسول الجنرال بواسي سعود تاي صدق هذه كلا مدنيين تاعي البرلمان كي هاي هذي هذي هذا ولا هي لكن أنا ما قرر هاي صدقني بها هاي شن تعب الله قبتي لكن مركا أنا هرجيس أنا بشري وبيو تشوفه وحقو أنا مصوص صارين مركا ما إسكود ده إذا أما ما تكتجوبه هي عدالة أو ما تتبح ما أضانتي أما وحوي ما تري هل عدي إن أنا وقدم بيني جد ده سام الله كلامك تعرف قارو يعني طبعا كي بشي تدبات كن يسجل بقول يسديت يسجل كده بشي سديت آخر كذي ها أنا هرجع على يبي تري بدل ما هي يبي تام بهي ساقل يدي بيا دير الله حكم مخاطيا أحمد جامع نيكه أحمد جامع ذكي دانية أحمد جامع بوطان أحمد جامع بوطان يعني ما ريحان ويا وحيد نين كان وحش قيوم بكرة لقاس عليه هرجيس على الأولى قيالك إساقة أحمد جامع و نين كان توس أحمد جامع شو قال وروي شو ما هرجيس شو قال هرجيس شو هرجيس شو قال أحمد جامع ويتي نين كان توس قياش إساقة دم بيوصل قريب بالو إذاي هرجيس على الأولى سير لو قدره أحمد شاف هذا سكوب ولا لي ما دام أحمد سكوب عيافة تعمالك وأيضا لكن ما الهرب هذا سامي لكن ما الهرب مش كيوم وأنا عكرت هذا تكون مش كسر والحسناء وده اللي قلت فيه ما عكرت لكن أحمد شاف ودي أنت هاي أبي هرجال شاف اللي يدري ما العدالة والوقوف شو هذا القاضي شنتا إن رجع إلا قفي على المغرب رجع برناء هرجال شو أتغور قفي وحي كودن بيجي رجع سألوه كشري قال كلام حنكوس على المغرب صدح بالأذكار مركي دول دبروري سال شعور نقضي عنه بالاستقبال بقى كتيري لا بالوضع كتيري بارتين لقى حي بارتان أرنت أنا بارا وحي يجوا رسي نروي مركان تجوا يجوا رسي بارتان بارا ما يجوا فرد بقى وعي هذي نوصل نقول نسوي عشان كله محاط كو أرن الله هذا الله كلن تقر عبدي يدت كي دت كو هذا الله حسوقي هذا الله كلن تو محاط كو أرن الله هيد أرضه وحال لا هي من كسوق عن دجلة أو ما دش والله حسوقي وأنا عرضي العرضي الله كل إلهي إلهي نعرض الشاكون أنا كل هذا هي ويل كي بعد تري سقال بعمرك الله يستي ما كان صوق عليه كل هذا هاي الجرب هذا الشيء سلمان بهنا وكيا يستي تري روح إلى ويل كم لقى تري ده لقى لاي ملايين بلا لاي أما كفر وقوي اللي يقول لاي أما هرجيس اللي يقول لاي أوكي هرجع أنا وأنك صوق عليه هرجيس أوك صوق عليه هاي قد يدنا قد يدنا إنه كحل لنا قد يدنا قد يدنا تري تدخل سمر الله كسيه تدخل تدبع الله إما كذا سمر لا سمر الله تدخل دي وحوي كسيه وسمر هوا يفرط واحد عديد الشيء عديد الشيء إم وحي تري وحن كل هاي يخي قعكوا دي قعكوا لولا إنه إلهي نعلد يا كل ذرت كم طول ما قسمني أنا علد إلهي يا كل كده يعني أول رات كذب تدخل ولا سكت وتسكت لا حرم هاي أنا يا أنا سويت شيء ذري أنا لا حرم سير الله لا حرم هاي لي أنا هو نيروبي مركي اللي تعويجي محكمة ذكية تيجي ما دام أنك صور ذكية إنك تشيل حكمة ذكية تيجي حتى جالية إساقة تيجي ونيروبي كنت الله حايل السعودي محمود حايل السعودي محمود عمر ساجع عمر محمود جالب حايل السعودي عمر محمود جالب حايل السعودي جالب إساقة ما كانت تقولي والله هاي أنت تعويجي قبضة محكمة هاتي ما بي بي سي راي ورستي وحان كويري نكي تعوى اي قبه وحاي ورستي محمد عدو هذا المحمول اي عمر قراد باتشوي يوسف قراد يوسف قراد وحاري عدي تعوى اي قبطة قريت لان كهر المعي انوال يدعوي انا امريك وصعنا اللي تعوي محكمة هاتي ما دان كويري
حتى قال كأي أمتها يعني دعوة نفتي سيئو حيا للدم أنا قيوم بيوك أقوزاري سبتح شيرا محكمة بويرتي وحويري ما إيمانها يمولتي مريك يمولتي مريكان وكبريوي قبضي هو أنكرتي قبضي أربع هاي ترجمانك هاي أو كاتي خبشتي ما أنا دعوة بيتري والذي ترجمان الله يشهد ثاني وحيا أن الشيء وأن التعويل هي وأن شغلة الكيري هي وحمر انتاس ونيروبي انتاس محكمه انت يا محيري سو ما لك رسول كوبي جيرو هذيك رسول جيرها سؤالي ما كان شوق لها قد رتور رسول كان تقرا واي ان اين اوغا سو غدبنا اد مسؤوليه حسوقا سي عاد ان اسغا ريدو مرنا ما كو فكرتي اما بحالكي ما كفكرتي ان اد هورتقتو هيئده عداله اي سومالان اي هرغيسا سي عاد سو افترت ادن قدولتا لا اي لوغو ايدينيو هيومن رايت واتش بالا كلوي هيومن رايت واتش وحالك من أمنستي نيكا هيومن رايت ووتش وقابل سنبري أفريكا مارتن هيل بالير هذا وأنا قدر وأنا لك المي لما أنا ساقع يقول دعوي الدور الأمريكا الشغلي لما كي محكمات بأي فرع إيشك بنقول أنا كم واحد استوي خد جيم راح تكه هذا كان واحد استحرق قاس لكن هذا اللي قاعد وش رجع عم بصير هي مارتن هيل بالك المي أنا هيومن رايت ووتش أمنستي أورجانيزيشن وراء ما أدري شو أقدر تيمة بقول ورق وحاله قاضي ورئيس ما لقى قاضي سومالي ديمقراطي تطبعت له سؤال بي سؤالين كما يحدد محمد ظاهر بوغا يوني تي في ما جواب هي قفل ما جواب هي ما هي وحول ما هي وحول دالب الماء وحول دموي ايضا لسان او تاليس له او لسان هؤلاء الفريين او تاليه هذي الفريي او نكي فريي عن شيء وهي عن شيء انو سيكون في كوريا البناية الدولة امري انو هل تانجي او حريه كم الامر بسينكر وكاب عيرد ما انا سينكر الامر هل تانجي او حريه كم هذي ان وحديده هيو مركي لها هرجيس روقي وهو محن ديري وين انا واسكري معنا ماشي مركي هذي منا مواجهه يا سمي سي ان دتك لو لينين وانا جوج ان دتك حتى وحي لا امسيين ايغا الهي لو هرتغي دونا بريتو سؤالشي دوغو دمبايساي انتان انو غدبين وريسغان وخا قاداي عبد الرساق اسماء فضل oo booqasho ku jooga Dimashq dalka Suuriya een cidii daawata Ibrahim garbixiisa uu leeyahay waxa weeye jidbixiyaanahay hadii ay ku qanci waayaan xiriir bay la soo sameyn kareeyaan halka uu joogo cidii waxaan ku tarayaa waxaan waxaan jeeyaan aan u soo daadago Ibrahim su'aasha ugu dambeysay aan weydiinay waxa weeye Ibrahimow maxaad leh dadkan ku daawanaya ama maxaad u soo jeedinaysa inta ku daawanaysa iyo inta maqli doontaba waxaan umada Soomaalida soo jeedinayaa horta kaadon aad u xog badan ya maalta ka bilowday gaalada oo gees ila gees ka bilowday aad u xog badan ciidamadu maadaama ay markaas xog lahaayeen waa damiyay kaadonka kaadonka waxa la isugu yimid markii u dambeysay masaajidka Cali Cali Suufi waa meshan ugu jiray korneeta kuleel kale oo ma dhawaa ka dhintay laakiin asagoo u dirtay weyna hata daraagista ninkii laba waa dhaawacmay marka ma qaba anigu ninka in lagu aaray laakiin maxaa yeelay wuxuu aha kacdo rabi dowladda in lagu rido waxa nin lagu aaray waxa ka weyna kacdo ki dowladda lagu saaray ki korriyay buu aha oo kaasoo kale taa laakiin marka dambe dowladda ayaa awoodeedu daciif ahay marka laakiin ciidan xog laha jiray kaadon keenay gacanta ku qabtay kalena eriyay marka ma dhig karo waxa lagu aariyay hal qof maxay jiraan jirro dhan baa lagu qabtaba oo lagu talagalay dadka mudaharaadka dhigayay ma yahayn qabiil kaliya ee waxay ahaayeen dadkii ka soo dareeray salaadii jimcaha ee 14kii bishii 7aad 89kii ogaanshaha dawladdu maxay u xasuuqday dadka beesha kaliya u badan waxa way horta aan wax war weyn waay maxaanu aanu heega ma horta ku jiray ma soo bixin aanu wadaa soo qad gacantaan aanu ordahay oo jeenis ka ciyaar yaan ka jabay gacanta halka amniga haa sirkaal sarad ahay oo dawladdu ka tirsan xog badan heli karaya wixii dhici karaya ogaan karaya sirkaalku waa amni siyaasi baa siyaasadda waliba caayiladii marka dalka haysatay baad ahayd marka xog badan baad heli karaysaa waxa dad badan baa ay ka yiraahdaan hawaye caayilad ma hayna إذا ما لقلب كسيده صدح نوعي هايل بوليسكا
أحمد جامعه إساقه هبرج على هايستي بينما الأسلوب ترى وحايستي إسماعيل أحمد إسماعيل وهبر يورسه قول المصعراء عينك حوق ذلكم سبأ لما مصلح محمد سيد بهي مركا سيم القارو شيء مركا أرنتوا عائلة ما هي أرنت دولة هي ذلك حمان سكت دولة هي يا فأرنتوا عائلة هي المحمد شال عائلة والله بس قبل بانو هي لكن نظام كدولة وما هي من عائلة كل سنة حيالي عينا ما نقرب كسيدي وأمن يهابه رامي ولا سخبه هست هاي سؤال شو كويدين يا وحوي ما واحد لا هذا هاي واحد أوده حي حلقة مظاهرات كسر دعي يحلقة دل كانوا دعي تد كهبين كجوري هلا جو الرصد يصدح معلومات صدح ذا معلومات ما حب كمان وجين واحد صعونة دولة دوادة ما دام هذا هيد قاشان الله صري واللي بقى مسؤول هيد قوتها عن جيدا هاي استه وحب كمان وجين بدله ترى يوم عنك أوجا منا مشرين وحن كوع عدين دولة سؤال حاجة صار صعب إلى روح كروجين أرتا هاي نكون جدوب نسؤالها هل كانت شوكت هبين كانت تتكلل لأي متن اللباد وتانك دا ايان شوغي لكن وحايرا سوح اللي مركي ساعد اللبية تبكي احيد جنرال مصلح حامل سيادة تريها عيلا كاها وحا تكتابه يردامي وتير دامي وحبسها كتشفتين عيدا ادو هرنر ايان كسوة بحني منك ايوه عيقي وإلى السعودي وحوها اينا ولد وانين عمرارا ورشاعر عصابه باشا ردحوها وحيلس على سركل كلا صوماليات على سيادين اللي يرهدو نسبة طارها ويا محمد أفرح اللي يرهدو ما بعد بقولن بيع كده وايد أبو قال شيء عين مركا وصوب حنا دامي بانو نبي دامي مركا أو نبي دامي دار على دامي اللي هذا وإنه هو مصلا ما هو يدري ماشي محاك شو حكم شراب دامي إيش مصلحة ورث عليا تري ماشي حكم بشراب أنا كريل بارها ما كحشت بقول يلا بقول يبكاس كريل وحوم حكمة جوت أي حكمة استاذ وفرت بدك شو أكلتها وتنجر أو عليه. مركان قوارك عليا وحير وحاتك ثا. تربونك تكبير أمر بروسيا. تربونك أيام نويد. تربونك أيام وحنا نويد كاس كبروسيا من التاريخ إذا ما بدنا الله سبحانه نرعب إنك شو حياة نويدية. وراء عنا وحان تكني حافظ بروحه اللي يرهم. شن جنب بحياة المسرحوية. أمر بي بحيان وحير هذين. لأن يظهر قيلة. وحافظنا ما قح تعرف ما قوي كبر. إلهي كبر الله لما شعل حتى أروح هلا رافو لا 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 هلا جيو رفشة بدل ما ماشي كبر ما لها كل رفشة يا كرسي كورس شيء كم ما قبل لك والله يلفون بحلو هاي يلي وقال أنت إذا وحي هيد صباح دامي تك هذنا هالكائن مو بهاي ما سوق عشان قاشنا هذا حي ساقه متعللة هذا هلو ولا حكوا جاي ليش إثنين كل الله يلي قار حكوا شري هوي هو اسمه تورا كل يسلح لي هذا هو المكان الذي يجعل هذا المكان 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 ninka ka badbaaday xasuuqa soo wuxuu warbaahinta caalamka BBC da u sheegay inuu aan jeexaha hoggaamiyihi ciidanka dadka laay waxa ay kartaa maxay tahay sababta markaa maxaa iskaga dulqaadi kara saarinka inta aan ka jawaab waxa lagu eedeeyay meesha waxa iswadeen mudan wiilka yar oo asagoo hordigooniga laga soo qaafay wuxuu ku ogaaday yaa u sheegay ciidanka xataa inuu qorow wuxuu ku ogaaday wiilka yar shan loogan kara ciidanka cidii wadaay وحانكو إلى غاس قوتا ما تغالا قوتا غاس وحاوية سدح قوتا أنو قوتا نشوغي غاس باي ماشي تعليم أركو قوتا وحاوية غاس كاي وحوية سدح قوتا أنو قوتا نشوغي كمانا ترسالي عيدان كاسا وحارها وسيارة غاش عنيقا كيت كيدانها تانجيان هي مرأي ما تانجيان دي ماشي وحالا يابل كو وحو تريها الماشي إيكا نوالا يابل ساكن شوك بويو لكن هدي أنشوغي ماشي هدي أنشوغي وحا كتبت أهرمتها على عجيها إذا كانوا قابلوا أه أنا هو ماشي مواجهة عب وسرقالك إيه مرقاتك إيه قسمي حايا أسكرتي بحي صور رافين كورنيلو مجره سراكيل كالي ده التجارة أمر كي بحيان نوحوها ولشي يرى رفشة سمالي هالراف هاي إيه نكو سراكيل بدن بدل كتشرتي محيو أسوه قبسان وهاي عديق أكو أسوه قبسان هدي ما أنت قف كالكبت بادي لها مرخاتي لباد باه اللي هلي لها وحا لورن لها كاسا اللو تبيل إساقيو كليا تشوه إنا كتيسا ما هنا وحاوي حقي أن كفو تشي أو معيضة دوح بلا مقري أو اسكم لها حسين حسن كابع وأنا كرين وبريوني سحاقة أو غاسي كسيان فد
وكوني لسنا هبر يونس بارب البانتوب كي هاي إبراهيم روس وأنا هبر أوله فول مركان أي أنكف وشين هاي أفر سرجال بلاس عطية ساي قال هلا ويديو أفر سرجال وحنك قرر هاي نيك الأوري شري بقى ليش سموني ونيك بربرا كهول جري أمريكا قدام بيسي وحكم لها رجع أنك قرر هاي يونيك اللي هذا عبد الله وأنا أقول لك أن أنا أرى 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 أن wax masuuliyiin oo ka sareysa ma la xiriiro ma tiri meesha arintaas ka socotee ka warhaya horta marka jeermada waa tagay marka taliya gaas ka suugnaa meesha iyo korneelkii dilka fuliyay la ku suugnaa meesha taa bay baan original hayno soo noqonataa su'aashaydi ahayd maxaad u maleeyneysaa in arintan dusha lagu saaray taa bal aynu ka jawaabteedi imika aynu eegno haa weeye arintan soo kabaan horay ka wadaa ku sheegay نوال بله، هويلة ساقلة أو بيلة إيش ورا فيل، فيتام بقى كمدها دوبي شريف توكو بقى كمدها، دمن عنق هذا أنا كله، دمن كان بدون ساقها كمدها، رجع وحي له عن شيء حبنا دافع أي، نك كاس كوتي كريل بقى كريل بقى، ماشي أنا، تريه لا تشوف يجري، أمر كنا هو أو بحيي، اللي يرها الرقم ما هي مسلاكي شيء يرها، ساسا عنق مواجهة تقال كل كاري. هاي التروات تي وحي أتقبطي عدوكم حادو ملاينا سأرين تحول إسكان لكن ده كده لقاعد ساري واللجو يلي عن شيء حبا كده بي حسوقا رجعنا يلي عن شيء حبا لقري عن شيء حبا لقعد بقال لقري ما كعدي ما كعدي ولا ما كعدي ياكو سيداي عن شيء حبا سيداي عن شيء حبا سيداي عن شيء حبا سيداي كل كا يركع باكو واسوس عطا يوم مر النيروبي إيد يعني كأنا شكلت ورا سابت الكوفة كده ماش شوف هردي intee inaanu gudbinta tan adigu yaad u maleeyneysaa in arintan ka dambeeyeen oo adiga maxaa lagu soo riixay arintan waxaanu taalo shaki ma arintan bin talo leeyahay ila taarumahan ciidan qabiil u gaabiyo talo leeyahay wixii ciidan halu geysay taliyaha su'aalaha taliyaha masuulka yaad adigu hadda maanta wax weeye rag badan ba halkan jooga rag halkan fadhiya ee markaatiga ka wareysigan waxa kamida axmed daahir abdi maah oo ah gudoomiye ku xigeenka jaaliyada soomaalida ee suuriya waxa kale halkan fadhiya niman ganacsadayaal ah oo uu kamid yahay xuseen cali maxamed culaad oo ganacsada ah halkan soo gaaray soomaaliland ganacsi ka wada xagga finland ku nool waxa kale oo kamida xuseen xasan dhakjar oo isaguna ganacsade nin ganacsada oo hargeysa degan halkan shaqaale u soo doontay kulka ragganu imika way joogan meesha haddii kugu soo noqono adigii yaad saaraysa arintii aad leedahay maadaama aad tiri anigu arrinkii kamaan dambay cid sarkaal sare oo xog badan hayo xilliga joogina aad tahay yaad ku gudbi arrinkii yaad xilkeedii iska saaraysa oo aad markhaatina ugu sameynaysa waxa intaa taan u soo gudbin horta meesha caasimada dalka ahayd madaxweynaha dalka joogay walidi dhaxa joogay wasiiradii baa joogay dowladda oo dhan baa joogtay aniga darajada la koreel baa laakiin kuwa joraal qolo jeneraal ibraahim cashar ragga dacwooye magacayga فبي دعوية ما يعجل ما يقانا درشيد ما يقانا أنت شن بقى أمرك بحسي مصلح محمد سعد بقى أوهري لودي بقى كل حاجة جنرال لودي محمد لودي سعيد مارينا كل حاجة وأعيدك ثريها عيدك